بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزت مندیں برات و واجہاں، انچو شما درائیں سرپد ئے کہ زیکی روچا مئے بلوچیں مات و گوار، ہما مات کہ وتی چک شوہازا، ہما گوار کہ وتی برات شوہازا، ہما کسان سالیں طفل کہ وتی پت شوہازا، کدی پاکستان ءِ یک کونے ءَ احتجاج کن، وتی ہما گاریں بیگواہیں مردمانی درگیجگ ءِ واسطہ۔ بلے زیکی روچا سندھ پولیس ءَ ہما ظلم، زیادتی، جبر، درندگی ءِ مظاہرہ کتا و مئے مات و گوارانی سرا لاٹھی چارج و گرفتار کتا۔ من وزیر اعلیٰ ءِ فوری نوٹس ءِ کہ آئی فوری نوٹس زرتا اور گرفتاریں تمامیں مات و گوار رہا کتگاں اور مرچیگیں روچا کہ آئی کمیٹی اڈ داتا، ما امید کناں کہ آ کمیٹی ہما قصورواراں کہ مئے مات و گوارانی سرا ظلم و زیادتی کتگ ءَ، آیاں کڑی سزا ءِ کسے سفارشا کناں حکومت سندھ ءَ چہ۔ منی عزت مندیں برات و واجہاں، انچو کہ شما سرپد ئے کہ چیزے روچ ساریا اورماڑا ءِ جاگہ ءَ، اورماڑا ءِ سرزمین ءَ، ضلع گوادر ءَ مئے یک نوجوان قیادتے وتارا تحریک گوشی، اورماڑہ ءَ شتا، اورماڑہ ءِ عوام ءَ اے میسج داتگے کہ اگر چیئرمین منی نبی تو اورماڑہ ءَ آس لگی۔ ما میار جان و مہیم جان ءَ اورماڑہ ءَ داخلہ ءَ منع کناں۔ من کہ استیں گوادر ءِ مخلوق ءَ زیراں کاراں، اورماڑہ ءِ مردماں گوں مقابلہ کناں۔ منی محترم، مارا بس ایں۔ قاضی گوادر ءَ گوں پسنی ءَ میڑینتگ ءَ، ماہیگیر وت موت ءَ میڑینتگ انت ءَ، کدی اورماڑہ ءَ گوادر ءَ گوں میڑینتگ ءَ۔ بس ایں نی، مارا مہ میڑین۔ ترا تئی چیئرمینی برسی، اگاں نہ رسی، آئی قصور ترا ایں۔ تو ہما زبان کہ اورماڑہ ءِ مہلوک ءَ گوں کتا، تئی باندا احتجاج ایں۔ تو بیا گوادر ءِ مخلوق ءَ چچن ءَ بندیک ءَ سرپد بکن، تئی معیار چی ایں؟ تو کجام وعدہ ءِ سرا نہ اوشتاتگ ئے کہ آئی سزا ترا دئیگ بیتا و دیمترا بھی ترا دئیگ بیت۔ منی گپاں تحریک ءِ واجہ گوش بدار کہ تو مئے جنیں آدماں یا مئے چکاں، مئے گواراں کہ آیانی آ سجیں روچ علم حاصل کنگا بلوچستان یونیورسٹی ءَ شپ و روچ یک کنگ ءَ آں، وتی مخلوق ءِ خدمت ءِ واسطہ وانگ ءَ آں۔ آ ہمے امید ءَ، مات و پتانی ہمے امید ءَ کہ آ باندا وتی قوم ءِ خدمت ءَ کناں، بلے تو آیاں ہما پیما نازینتگاں، ہما پیما کہ استیں ہما زبان آئی واسطہ استعمال کتا، شاید منی واسطہ آ زبان استعمال کنگ مناسب نہ ایں۔ ما تئی انٹرویو ءِ شدید الفاظ ءَ مذمت کناں و من گوشاں انچو کہ منی ساری ئیں سنگتاں گوشتا، ترا بلوچ قوم ءِ کرا معافی لوٹگی ایں۔ تو بلوچ قوم ءِ گناہگار ئے، بلوچ قوم ءِ قصوروار ئے، یا نیمیا تو ترا بلوچ قوم ءِ لیڈر گوشئے، یا نیمیا تو ترا بلوچ قوم ءِ راہشون گوشئے، اور تو وتی انٹرویو ءَ بلوچیں جنکانی، بلوچیں جنیں آدمانی، بلوچیں نودربرانی کہ استیں زاہ و بد گوشئے۔ من گوشاں اے زاہ و بدا چی بھی گنترین۔ منی عزت مندیں برات و واجہاں، ما شما یک جاگہ ببیں، متحد ببیں، یک تپاک ببیں، بلکہ اے وڑیں کہ خودروئیں تحریک کہ درکایاں، آ انشاءاللہ جلدی وتی انجام ءَ رساں۔ مئے گوادر ءِ حقیقی قیادت اشیں۔ چماں پچ بکن بچار، مردم اشاں، اے ہر دور ءَ ترا ملاں، اے ہر جاگہ ترا ملاں۔ آ کہ ور رودیں قیادت کہ تو ور رودینتا، آ درائیں چیز پلان آں۔ زیکی روچ ءَ یک پلانے کتا، منا ترا جست ہمیشیں کہ ہر تئی جڑپ گوں آرمی ءَ چیا بی، دگہ ادارہ گوں چیا نہ بی؟ تئی درائیں چیز پلان شدایاں۔ ما وتی ادارہ بھی گوشگ لوٹیں، بس بکنے، مخلوق ءَ بل ءَ وتی فیصلہ ءَ وکاں، کیا لوٹی۔ بس نئیں کہ ملک ءَ چنچو نقصان وارتا، عمران خان ءِ آئیگ ءِ وڑیں ءَ نقصان ملک ءَ پورے پاکستان ہما پرشگ ءِ نزدیک ءَ رسینتا۔ آیا گوادر ءَ چہ شما مارا زندگ لوٹے؟ ہچبر ما شمارا نئیلیں، ما شمارا تنبیہ کنیں، ما ہچبر گوادر مئے یکیں، مئے ساہیں، مئے ارمانیں۔ ما درائیں گوادر ءِ عوام یک جاگہ ایں، ما اے وڑیں ودروئیں، کدروئیں کہ استیں سیاسی تحریکانا کہ استیں ملیا میٹ کنیں۔ گوادر زندہ باد، گوادر زندہ باد۔